بلوچستان کے شہر تحصیل خاران سے ہمارے گدروشی اپوائنٹ کے نمائندہ انعام اللہ بلوچ کی رپورٹ کے مطابق، بلوچستان نیشنل پارٹی کے مرکزی کال پر بلوچستان کے دیگر اضلاع کی طرح بی این پی خاران کے زیر اہتمام ضلعی آرگنائزر اور ممبر میونسپل کمیٹی حاجی غلام حسین بلوچ کی قیادت میں پارٹی کے ضلعی سیکرٹریٹ سے ایک بڑی احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی میں چیئرمین ڈسٹرکٹ کونسل حاجی میر جمعہ کبدانی سمیت ضلعی آرگنائزنگ کمیٹی کے اراکین، پارٹی اور بی ایس او کے ممبران نے بڑی تعداد میں شرکت کی۔ ریلی سے ضلعی آرگنائزر حاجی غلام حسین بلوچ، چیئرمین ضلع کونسل حاجی میر محمد جمعہ کبدانی، اراکین آرگنائزنگ کمیٹی میر شاہ حسین مینگل، حاجی اصغر ملنگزئی، میر ندیم احمد سیاپاد، شبیر احمد بادینی، بی ایس او کے مرکزی کمیٹی کے رکن حاجی زکریا مینگل نے خطاب میں کہا کہ نادیدی قوتوں کی جانب سے بی این پی اور ان کی قیادت کو زیر کرنے کے لیے وڈھ میں گھمبیر سیاسی صورتحال پیدا کر کے انہیں قبائلی مسئلہ قرار دے کر حالات کو خرابے کی جانب لے جایا جا رہا ہے۔ اس موقع پر پارٹی رہنماؤں نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا، آج پورا بلوچستان سراپا احتجاج ہو کر ان قوتوں کو پیغام دے رہا ہے کہ بی این پی کو آمریت کی ادوار ختم نہ کر سکی۔ بلوچ ءِ ہما رسم و رواج، بلوچ ءِ ہما ثقافت کہ مئے چادر و چار دیواری، مئے ماس و گوارانی عزت و شرف، مئے کماشانی اور مئے پاگواجانی عزت و شرف، ورنانی جوانیں یک ماحولے ءِ خاطرا جد و جہد کہ بی این پی ءَ کہ زرتت، چونکہ حالات ہمے پیم بوتن کہ حاکمانا ہمے چیز ایشی ختم کنگ ءِ خاطرا ڈیتھ اسکواڈ اور ہما کارڈ والانا دوارہ گیشی واپس سردار اختر مینگل گسے سربرا اور بلوچستان نیشنل پارٹی ءِ ورنا و کماشان سربرا مختلف شکلا، اے باقاعدہ منظم صورت ءَ اے ہمے بلوچستان نیشنل پارٹی ءِ بلوچ قوم ءِ ہما آواز ءِ دبائینگ ءِ خاطرا اے دوارگ سرگرم عمل انت۔ اے ریلی بلوچستان ءِ تہا ہما قوتاں یک پیغامے دئیگ ءَ انت کہ بلوچستان ءِ پرامن حالاتاں خراب مہ کن انت۔ بلوچستان ءِ نندوکیں مردم پرامن بلوچستان ءِ تہا زند گوازینگ ءَ لوٹ انت۔ بلوچستان ءِ تہا نندوکیں مردم، بلوچستان ءِ مردمانی سوچ فکر ہمیش انت کہ سرکاری سرپرستی ءَ ڈیتھ اسکواڈ یا ہمے کہ جتھا است انت دہشت گرد انت، آوانی روک تھام بہ بیت۔ انچو شمارا معلوم ہے، بلوچستان نیشنل پارٹی ظلم و جبر ءِ خلاف ءَ شما وخت پاد آتا۔ انون گزشتہ 3 ماہ انت کہ بلوچستان ءِ تہا یک قتل و غارتگری، بدامنی، ڈاکہ زنی، دزی، کشت و خون، ڈیتھ اسکواڈ ءِ سربراہی ءَ واپس شروع کنگ بوتا۔ ہمیشہ حکومت ءِ وخت ءَ مطالبہ انت کہ وتی ڈیتھ اسکواڈاں لگام دے و بلوچستان ءِ تہا یک امنے واپس بحال کن۔ بلوچستان ءِ تہا 2007 8 ءَ بگر تا 13 14 ءَ تک حالات مچانی دیما اتاں کہ چے حساب اتاں۔ پدا یک سلسلہ یے کہ جاری ات، اے پروشی روک تھام کنگ بو۔ نوں دوارہ کہ الیکشن کہ ہرچی کہ قریب آیگ ءَ انت، اے یک برے پدا اے سلسلہ شروع کنگ بوتا، ڈیتھ اسکواڈ آناں پورا یلہ کنگ بوتگ انت درائیں علاقہانی تہا کہ شما برئیت وتی کاراں بکن ات، ایشی خلاف ہم ما میدان ءَ آتگاں اور مروچی احتجاج ہمیشی بوتگ۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔